واهه واهه، ڇا پيو ڪري بابا؟ يار ڏسي پيو ريڊ پيو ميڊم به ڇا ٿو ڪري. اڇا مون سوچيم گهٽ يار ٻه. ڇا آهي بابا تون ڪير آهين؟ وڃ پنهنجو بابا ڪم ڪر. بابا مڙي ائين چيڪ ڪيم ماشاءالله ڏسڻ. نه بابا چيڪ هيئن ڪر. يار تون ڇا پيو ڪرين ٿو پيو تنگ ڪري يار. يار بابا توکي ڇا پنهنجو ڪم ڪر نه وڃي. بابا چيڪ پيا ڪيون وري. ڇڏ يار تون پنهنجو ڪم ڪر وڃ هل هتان هل. سودو لڳئي. يار مان ڪون ٿو وڪڻان. يار تون ڇڏ هروڀرو تنگ ڇو ٿو ڪرين يار اسان اڳي تنگ لڳا ويٺا آهيون. ڇا آهي توکي بابا؟ بابا واپاري آهيان مان ڏسڻ آيو آهيان. بابا پنهنجو ڪم ڪر وڃ. اسان اڳي پريشان ڪر وڃ. ڳالهه ڪر توکي وڪڻي آهي نه منصور. مون کي ناهي وڪڻي بابا پنهنجو ڪم ڪر نه ڇا آهي توکي؟ ڀلي گيٽو وڪڻيندو. بابا توکي آهي ڇا؟ تون هتي آيو ٿو. ڪن ٿورا هن کي ڇوٽا ڪونه. بابا هن ۾ توکي ڪهڙو مسئلو آ؟ ناڻو ٻڌايان. بابا مان ڪونه ٿو وڪڻان توکي مان چيو نه هروڀرو ڇا آهي توکي يار. پوء يار تنگ ڪري يار. پوء ڇا ڪندي يار ماڻهو وڪڻي. يار تون هروڀرو مون کي ڇو ٿو تنگ ڪرين يار. تنگ يار هن جي مون کي ٿوري ٽيڏي لڳي پئي. آهي ڇا توکي؟ يار واپاري آهيون. يار مون کي رت بينڊ يار ڇو تون خام کا تنگ ڪرين مون کي. وڪڻڻي آهي توکي؟ نه بابا مان نٿو وڪڻان. پئسا ڪيش ڏيندس خدا جو قسم. بابا نٿو وڪڻان وڃ نه يار ڇو پيو تنگ ڪرين خام کا. تون ڏس اهو من يار ڏس پئسا خدا جو قسم توکي من تنهنجي اکين جي اڳ ۾ بس يار مان توکي چيو مان نٿو وڪڻان هروڀرو ڇا آهي توکي يار. شي ڀلي آهي پر توکي قدر ڪونه. توکي ڇا ڪرڻو آهي منهنجي شي آهي نٿو وڪڻان نه ڇو پيو تنگ ڪرين يار. يار ٻاهر واري ماڻهو آهي پئسو ملندو توهان کي. نٿو وڪڻان نه بابا هروڀرو ڇا آهي توکي وڃ نه پرتي يار. بابا گيٽيو مون کي ڏي هاڻ پئسا آئون توکي. بابا هٿ ڪڍ هن کان هٿ ڪڍ هلي ته ٽن ڇو پيو تنگ ڪرين يار توکي. هن جي ٿوري هي معنيٰ منڍي ٿوري ٻاهر ڪونه صفا. ڇو ٿو پادر پادر ڪرين يار توکي ڇا آهي وڃ يار مون کي پنهنجو ڪم ڪرڻ ڏي. يار هاڻي تنهنجي مرضي آ پر شيء ڀلي آ. بابا مون توکي چيو وڃ نه پوء ڇا آهي تون ڇا جي لاء پيو تنگ ڪرين يار. اسان يار کي تنگ. ناڻو ٻڌا ناڻو ٻڌا بس ناڻو ٻڌا ناڻو ٻڌا ناڻو ٻڌا. يار مان نٿو وڪڻان پوء ڇا ڇو ناڻو ٻڌائيندو. پئسا خدا جو قسم ڪيش سوٿي کپي گهڻي. نٿو وڪڻان توکي مان چيو نه. روپيا 15000 توکي ڏيان ٿو ڪيش. يار جان ڇڏ اسان کي تنگ لڳائي نٿو وڪڻان يار. ڀلا گهيٽيو پاڻ رک ريٽ مون کي ڏي. هاڻي عزت سان ڪونه بابا بس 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 پتر پتر ڪري مون توکي چيو نه وڃ ته بابا هاڻي وڃ ته ٽر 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 ته وڃ هاڻي بس وڃ ته ڪو مسئلو ڪونه وڃي شي بابا سنڀال توکي آفر ڏني پر تنهنجي مرضي نٿو وڪڻان بروبر ڇا توکي. چيو ته.